جڑے جڑے علی نو ماندے نے ہاتھ چکیا کو سبحان اللہ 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 بابا جی یاسین صاحب تسی بھی ہاتھ چکنا ہے انشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ بولے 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 ماشاءاللہ ماشاءاللہ پائی عبدالحفیظ صاحب نے 5000 تک کھڑکنا نوٹ تھا ماشاءاللہ اندر میں کمرے چنا آکھیا شیر سنا انہاں میں 1000 من دیتا ہے بہلو انہاں دیکھ لو ماشاءاللہ ادھر کمرے چ بیٹھ اللہ میرے یار دی محبت قبول فرمال اللہ تعالی مکم ماشاءاللہ اللہ تعالی قاری صاحب نو اللہ انہاں دی آواز اندر امام مہدی والی تاثیر پیدا فرما دے اچھی کیا چھڑو آمین فیصلہ آبادیم جے بابا جی سمسان انکار کے مقام ابراہیم دے سامنے دو رغتاں پڑیاں سلام پھیریاں خانہ کعبہ نو وے کے آکھیا ٹھیک ہے میں تیرے کارویچ پھاپدان نہیں اللہ ٹھیک ہے میں تیرے بویچ پھاپدان نہیں آج آکی آکھی اللہ ٹھیک ہے میں تیرے بویچ تمہارے سامنے بلبل مدینہ بلبل چمنستان رسالت خطیب پاکستان واضح شیری بیان حضرت مولانا قاری ہارون یاسر بغوی صاحب اوف قصور تشریف لے کے آندے نے اپنی مسحور کن انداز دے اندر خطاب فرماندے نے حضرت مولانا قاری ہارون یاسر بغوی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین چلو چلیے مکے تے مدینے جتھے رحمتاں دی برسات ہوئے چلو چلیے مکے تے مدینے جتھے رحمتاں دی برسات ہوئے اوتھے روضہ سوہنے محمد دام اچھی سب نالوں جندی گل بات ہوئے سارے نبیان دا سرداروں تھے سارے نبیان دا سرداروں تھے اے ساری امت دا غم خارو تھے جا کے کرن زیارت جا کے کرن زیارت او ہوئی
ਚੰਗੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਲਿਖੀ ਬਾਰਾਤ ਹੋਵੇ ਚਲੋ ਚੱਲੀਏ ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਜਿੱਥੇ ਰਹਿਮਤਾਂ ਦੀ ਬਰਸਾਤ ਹੋਵੇ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਨੇ ਨਾਲ ਸੁੱਤੇ ਲੈ ਕੇ ਪਿਆਰੋ ਪਾਲੋ ਪਾਲ ਸੁੱਤੇ ਜਿਹੜਾ ਹਸਦ ਉਹਨਾਂ ਨਾਲ ਕਰਦਾ ਏ ਉਹਦੀ ਕਦੀ ਨਾ ਸਜਣੋ ਨਜਾਤ ਹੋਵੇ ਉੱਥੇ ਜਾਂਦੇ ਕਿਸਮਤਾਂ ਵਾਲੇ ਨੇ ਭਾਵੇਂ ਗੋਰੇ ਨੇ ਭਾਵੇਂ ਕਾਲੇ ਨੇ ਹਰ ਵਕਤ ਤਵਾਫ ਕਰਦੇ ਨੇ ਭਾਵੇਂ ਦਿਨ ਹੋਵੇ ਜਾਂ ਰਾਤ ਹੋਵੇ ਚਲੋ ਚੱਲੀਏ ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਜਿੱਥੇ ਰਹਿਮਤਾਂ ਦੀ ਬਰਸਾਤ ਹੋਵੇ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جڑا مجمع درود پاک دی آواز نہیں آئی ویسے بھی جمعرات دن اور جمعرات والے دن مدن پور دی قباء مسجد دی اندر درود پاک پڑھیا اللہ مدینہ نبی پاک تک پہنچا دیں گے ایک دفعہ بلند آواز نال درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ اندر رسول دی گل سننی ہے تسی ماشاءاللہ عشاء تو لے کے رات دے 12 بجن والے نے 12 واجن بقول مولانا شریف صاحب الہ آبادی رحمہ اللہ 12 واجن ہر شہدی 12 واجن دے نے لہذا تواڈے نا 12 واجن بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ اندر رسول دی گل سننی ہے ہن بار بار ادھر ادھر نہیں ویکھنا تساں ساریاں نے میرے والے ویکھنا ہے میں تواڈے نیک سونے چہریاں والے بار بار تک رہا وہ تو آواز آئے گی اشادو لے کے ہون تک ایک دوجے نو آپس چے ویکھی جاندے ہو ہون 12 بج گیا نے آسمان تو میری اتر دی رحمت والے بھی ویکھو میرے تو پہلے شیخ گرجاکی صاحب نے بڑا سونا خطاب فرمایا ہے اللہ پاک شیخ صاحب دی عمر اندر علم اندر اخلاص اندر اللہ برکت فرما دیں اور اس مسجد انتظامیہ مومنین نمازی چونکہ میں نے سارے دے نام نہیں آندے اللہ پاک سب دیاں عمرہ اندر رزق اندر اللہ صحت اندر اللہ اولاد اندر اللہ خیر و برکت فرما دیں بڑی توجہ نال اس مسجد خطیب میرے بڑے پیارے بھائی خطیب اسلام خطیب پاکستان قاری عمر فروغ صدیقی صاحب حافظہ اللہ تعالیٰ جتھے بھی ہیں اگے آ جان او جتھے بھی آواز سن دے بہنے توجہ میرے والے کرو جو میرے ذمہ صدیقی صاحب نے مضمون لگایا ہے شان مکہ مدینہ میں پہلی دعا اے کرن لگا جنہیں تسی آئے ہو اللہ پاک سبنانوں ایسے سال اندر اللہ بار بار ایک بارہ نہیں اے نہیں کہنا اللہ ایک بارہ وخا دے اے نہیں آکھنا بلکہ اللہ زندگی چے بار بار مکہ مدینہ وخا دے اور اللہ پاک جنہیں تسی آئے ہو تو انہوں اللہ اپنے ماں باپ دے نال مدینہ پاک دیاں اللہ زیارتہ نصیب فرما دیں اللہ بار بار حرمین دیاں زیارتہ کرا دیں ادھر ویکھنا میرے والے تسی آندے ہو اسی فیصلہ آبادیاں ساڈا شہر فیصلہ آباد ہے میں کہنا ہے میں کھڑیاں قصور تو آیا قصور میرا شہر ہے کسے آکھنا ہے میں اوکاڑے تو ہوں اوکاڑا میرا شہر ہے کسے آکھنا ہے میں لاہور تو ہوں لاہور میرا شہر ہے سبحان اللہ دی آواز آئے اوے واہ مکے تیری شان دے کیا کہنے واہ مقام اللہ دی زمین تے
ایسا شہر مکہ ہے جن دے بارے سونے پیغمبر آکھے ہیں میرے اللہ نے مینوں آکھیا سونیاں اعلان کر دے زمین تے مکہ میرا شہر ہے۔ اللہ جنوں اپنا شہر آکھے نا مکہ میرا شہر ہے، او شہر دی قسمت دے کیا کہنے اللہ نے زمین تے نا کسے شہر دیاں اللہ نے قسماں نہیں اٹھائیاں، حالانکہ سب تو زیادہ جس دھرتی تے نا نبیاں نے پیر لائے نے او دھرتی بیت المقدس ہے جتھے سب تو زیادہ انبیاء دے قدم لگے۔ اللہ نے مسجد اقصی بیت المقدس اللہ نے فلسطین دیاں قسماں نہیں اٹھائیاں۔ واہ مکے تیری شان دے کیا کہنے، مکے دی واری آئی اللہ نے مکے شہر دیاں قرآن چے 2 مرتبہ قسمہ اٹھا لیاں نے۔ اے شان مکے شہر دی توجہ دھیان میرے والے اللہ نے قسم کیویں کھا دیے اللہ پاک دا قرآن آندا ہے اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بہذا البلد میرے سونے پیغمبر لاڈلے پیغمبر میرے شہزادے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مینوں مکے شہر دی قسمیں اللہ پاک نے مکے شہر دیاں قسماں اٹھا لیاں۔ دوسری قسم اللہ پاک نے قرآن آندا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ پاک فرماندے نے سونے اعلان کر دیوں ایسا منال شہر مینوں مکہ پاک دی قسمیں اللہ پاک نے 2 قسماں قرآن چے اٹھا لیاں جس شہر دیاں اللہ نے قسماں اٹھائیاں اوندا نام مکہ شہر فیصلہ آبادیاں اے قبا مسجد اندر آن آلیاں ادھر اکھاں چوک میرے والے اللہ پاک دی زمین تے نا سب تو پہلا اللہ پاک دا کر بیت اللہ بنایا گیا اللہ پاک دا قرآن آندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا آدم علیہ السلام جیسا ٹائم آسمان تو نا آدم علیہ السلام زمین تے آئے اللہ پاک دے نبی آدم علیہ السلام زمین تے آئے تے دل لگدا کوئی نہیں اس ٹائم آدم علیہ السلام اے جنتی پتھر آپ آسمان تو لے کے آئے سن ادھر اکھاں چوک میرے والے آج تیرے علم چے بھی اضافہ کر دیاں آدم علیہ السلام جڑے پتھراں دے نال جنتی پتیاں دے نال ادھر ویکھنا منڈیو میرے والے اپنی شرمگاہ ڈھام کے نا جنت چو زمین تے آئے ان تسی مجمع چو کھڑے ہو کے پوچھ سکدے ہو قصور تو آنا لیا یہ تے سانو پتہ ہے نا ساڑیاں عمرہ لنگ گئیاں ساڑیاں عمرہ لنگ گئیاں شیر سنن دا تے سانو بڑا شوق ہے حضرت جی اکھاں چوکا میرے والے جنتی پتھر تے بیت اللہ اندر نصب جڑے آسمان تو نا جنتی پتے آدم علیہ السلام شرمگاہ ڈام کے زمین تے آئے سن آج جو جنتی پتے کی تیرے میں داسنا جنتی پتے کی تھے او جنتی پتھر تے حجر اسود دینا تیرا بیت اللہ چے نصب او جنتی پتھر کی تھے چلے گئے آدم علیہ السلام جیسا ٹائم زمین تے آئے نا اللہ پاک نے ان کر کے تیز ہوا دم این چولا دے کے نا جن آدم علیہ السلام دے نال اے جنتی پتھر سن اللہ نے ہوا چوڑا دیتے آج جنیاں میں زمین تے خوشبو آ رہیاں نے اے ساریاں انہاں جنتی پتیاں دی وجہ کر کے آئی زمین تے خوشبو آ رہیاں نے انہاں پتیاں دی خوشبو آئی ساری زمین
زمین تے پھیلیاں پیاں سب تو پہلا اللہ پاک دی زمین تے ایک خانہ کعبہ مکہ پاک اندر جناب جبریل امین نے بنا دیتے دوسری مرتبہ آدم علیہ السلام زمین تے آئے نا آندے نے اللہ ایتھے میں کلا ایتھے دل لگدا نہیں پیا اللہ پاک فرماندے نے بیت اللہ بنا دے اللہ سونے میں کلا بیت اللہ کیویں بناواں اللہ نے جبریل نو نازل فرما دیتے جناب جبریل امین نے ادھر ویکھنا حاجی صاحب آپ دے پر دا جھٹکا دے کے نا جتھوں تک زمین تے پانی جناب جبریل امین نے اتھوں تک اے بنیاداں کڈ کے رکھ دتیاں آدم علیہ السلام نو اللہ پاک دا حکم ہے بیت اللہ دیاں بنیاداں پر دے اللہ سونیاں کڑے پتھراں دے نال اوے جبریل امین دے پراں اندر اللہ نے انیاں پاوراں رکھ چھڈیاں نے سونے نبی آکھے میں جبریل نو اندی اصلی حالت دے اندر آپ دی زندگی چ دو مرتبہ ویکھے ایک مرتبہ آسمان تے ایک مرتبہ زمین تے میرے سامنے جبریل نے آپ دا پر کھولیا آپ فرماندے نے مینوں ایویں لگن ڈیا جویں میں اللہ پاک نو ویکھ رہا ایڈا وڈا جبریل سردار میرے حمزہ کہن لگے آندنے بھتیجے محمد اوے بیٹا محمد میں تیرا چاچا میاں میں تیرے باپ دی تھان دیاں ایک مرتبہ جبریل تے مینوں وخا دے آپ فرمان لگے چاچا اینا تیری آنکھاں دے اندر اینیاں پاوراں نہیں کہ تو جبریل نو ویکھ سکے آندا نانا آندا بھتیجے ویکھ لے نالے تے مینوں باپ دا درجہ دینا نالے گل نہیں پیا مننا سرکار آکھیا جبریل ایک مرتبہ میرے چاچے دے سامنے ایک مرتبہ جھلکی دے کے پیچھے ہٹ جا جناب جبریل آمین انج کر کے جھلکی دیتی سردار میرے حمزہ ورگے شیر بھی منہ پھرنے جا پے ایڈا وڈا جبریل سونے نبی آکھیا ہے نا جبریل نے میرے سامنے انج کر کے پر کھولیا میں دے پراں ولے ویکھ کے حیران اللہ نے دے پراں دے اوتے نا ہیرے لا دیتے نے اوے فیصل آبادیہ ہیرے تے موتی لا دیتے نے ہیرے ایڈے ایڈے وڈے جڈا میرے مدینے شہر دا دو پہاڑ او جندے پراں تے نا او دو پہاڑ جڈے ہیرے لگے اون دے پر کڈے وڈے ہون گے اے جبریل آپ کڈا وڈا ہوئے گا ادھر اکھاں چوک میرے والے سرکار آکھیا میں دے کنا والے ویکھیا این دے کنا تو لے کے این دے موڈے تک نا 300 سال اے پرندہ اڑے تے تاویں سفر نہیں طے ہو سکدا ایڈا وڈا جبریل سونے نبی آکھیا نا ایڈا وڈا جبریل حضرت جی سن لو جن نے جبریل نو بنایا ہے نا اللہ آپ کیڈا وڈا ہوئے گا اللہ آپ کیڈا وڈا ہوئے گا جناب جبریل آمین نے ان کر کے پردہ جھٹکا دیتا زمین اندر جتھوں تک پانی ہے نا انہیں بنیاداں کٹ کے رکھیاں اللہ سونے کڑے پتھران دے نال آج بیت اللہ دیاں آج خانہ کعبہ دیاں بنیاداں رکھیے اور فیصل آبادیاں میری آنکھاں دی آنکھاں پا کے بے جائیں سبحان اللہ کمی تے پاویں نہ کہیں اور خانہ کعبہ تیری قسمت دے کیا کہنے اور بیت اللہ جس پتھر دے نال خانہ کعبہ دیاں بنیاداں پریاں اور جڑے پتھران دے نال اور خانہ کعبہ دیاں نیاں پریاں اینا پتھران دے نا کی سب تو پہلا پتھر اور جندہ نا لبنان اے لبنان پتھر دے نال خانہ کعبہ دیاں بنیاداں پریاں جا رہیاں اور جودی پہاڑ دے پتھران دے نال زیتاو اے پہاڑ دے پتھران دے نال اور تور سینہ پہاڑ دے پتھران دے نال خانہ کعبہ دیاں اے بنیاداں پریاں اس تو بعد اے تیسری مرتبہ جناب شیش علیہ السلام نے بیت اللہ بنا دیتے اور چوتھی مرتبہ حضرت ابراہیم علیہ السلام اینا بیت اللہ بنا دیتے حضر اسود اسماعیل علیہ السلام حضر اسود پروں لین گئے اے لیا کے
جناب اسماعیل علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام نو پکڑا دیتے ہیں ابا جان اینو اپنے ہاتھاں دے نال نصب کرو بیت اللہ اندر جناب ابراہیم علیہ السلام نے حجر اسود پکڑ کے نا بیت اللہ دیاں ایک کنداں چلا دیتے ہیں اچانک سامنے ان کر کے نور دی چمک پینا ابراہیم علیہ السلام ڈر گئے اللہ سونے آئے کی اللہ پاک فرمان لگے اوے خلیل جتوں تک اندی روشنی جائے گی نا اتوں تک میں خانہ کعبہ دیاں حداں مقرر کر دیاں گا پنجمی مرتبہ اے خانہ کعبہ بہرحال اے بار بار تعمیر ہوندہ ہوندہ اے 11ویں مرتبہ اے 10ویں مرتبہ اوے اونے بیت اللہ بنا دیتے ہیں جندانا حجاج بن یوسف اوے کون نہیں جاندہ حجاج بن یوسف نو اوے مدن پوریاں اے میں فتوے نہ ٹھوک اے میں کسے تے فتوے نہ لام اللہ پاک دیاں مرضیاں اللہ جندے گلوں چان اللہ دین دا کام لے لین اللہ چان اللہ کسے بے نمازی کروں آپ دا کر بنا لین اللہ پاک چان اللہ کسے ڈاکو تے شرابی کروں اللہ اپنا کر بنا لین اللہ پاک دیاں مرضیاں اللہ جندے گلوں چان اللہ دین دا کام لے لین اللہ نے کتیاں تے بلیاں کلوں بھی کام لے لے انہیں شیران تے بگہاڑا کلوں اللہ نے کام لے لے انہیں ابا بیلاں کلوں کام لے لے انہیں شہر دیاں مکھیاں کلوں بھی کام لے لے اللہ پاک جندے کلوں جانا اللہ دین دا کام لے سکتے جناب سکھاں چوک میرے والے حجاج بن یوسف کونے اندے آخری ٹائم آئے اندی اکھاں چترے پترے پانسوں آگئے اندی ماں آکے کہن لگی آندی حجاج کڑا موں لے کے اللہ دے دربار جے پیش ہوئے گا حجاج کہن لگے نہیں مائیں گل کی ماں دی حجاج کنے صحابہ نا اپنے ہتھاں نال ایک قتل کیتا ہی نا آج کڑا موں لے کے اللہ دے دربار جے پیش ہوئے گا اوے گنہگاروں میں توانوں گل کرنی جانا اوے گنہگاروں اللہ دی عزت دی قسمیں اسی وینیاں نیکاں والے اللہ ویندے گنہگاراں والے اسیں تاں لوگاں دیاں نہ حضرت صاحب اے بھی لب دے پھرنے اوے ہر مسلمان دے اے لب دے پھرنے تے بابا وارش میں نہیں کہہ گیا میں برا بندہ لبن ٹریا مینوں برا نہ لبا کوئی اوے وارش کدو ادھر چاتی ماری تے میتھوں برا نہ کوئی نہ ٹھپیلا جنت جہنم جنوں چاہے پھڑ لوے جنوں چاہے چھڑ دے میں انہوں کون پوچھنا لے موسیٰ علیہ السلام وہی آئی میرے موسیٰ نبی جلدی نالی ذرا نکلی اللہ جی کتھے جانا ہے اللہ نے جنگل چے میرا یار فوت ہویا اللہ سانو آپ دا یار بنا لاؤ جی کہہ چھڑو آمین ایتھے کوئی 5 نمازاں پڑھ لے اللہ نمازی بنا کے حج کر آوے ایک فتوے لاندہ پھر دے جنت جہنم دے کہ نماز پڑھ کے حاجی صاحب پشن مو کر کے بیٹھے نا بارو کو بندہ میرے ورگا آ گیا نا اے او منافق آ گئے او ابو جہل آ گیا او تیرے کو اتھارٹی کی ہے 4 نمازاں پڑھ کے او تو تہجد نماز پڑھ کے ان دے بندے تے جہنم دا فتوہ ٹھوکے 22.5 لاکھ مربع میل دا حکمران عمر رب محمد دی قسمیں شاہ ولی اللہ لکھی ہے انہیں زمین تے 22 گلاں کیتیاں اللہ نے آسمان تو قرآن دیاں 22 ایتہ بنا چھڑیاں او تھے کھڑے مسجد دے کونے جے پتہ جے فاروق اعظم کون ہے
जिन्हें सज्जे पैर दी अड्डी मार के जमीन नूं क्या सी रुक जा, जलजला रुक गया। इन्हें खत लिखी है, बंदे आखिया अग दियां लाइटां कंट्रोल तो बाहर नहीं, इन्हें क्या खत फड़, जिथे अग कंट्रोल तो बाहर हो जाए मेरा खत छुड़ के पीछे हट जी। ये सियाबी आंदा है रब्बे मुहम्मद दी कसम अंद करके मैं खत सुटिया, अग बुझ गई। ये कौन है? ओ मसीह दा कोना मल के अद्धी रात दा टाइम रोंदा पिया, ये है कौन? इन्हें खत लिखी है दरियाए नील अल्लाह दी जमीन ते। ए ओ दरियाए नील किसे दरिया नूं ए इजाजत नहीं मिलिया। इधर अखां चुक मेरे वाले मूसा अलैहि सलाम दी मां ने मूसा अलैहि सलाम चुकिया व औहैना इला उम्मे मूसा, असां वही कीती मूसा अलैहि सलाम दी मां ते। एक बार बच्चा दरिया च सुट, ओ दरियाए नील सी। मूसा अलैहि सलाम दी मां ने उता वेख्या या अल्लाह आपदे हत्थी बच्चा किवें मारां? आख्या नहीं मूसा दिए मां रहमत जोश च आई खड़ी, छेती दरिया च सुट, मैं जल्दी नाल ही फिरौन दे महल च ना पहुंचा। रब मैनू भी किन्ने आखना ही। तीसरा नबी यूसुफ अलैहि सलाम काफले वाला आख्या घट्टा गुड्डा पिया ही नहा लै दरिया नील च। मैं तफसीर च पढ़िया, रोल मानी च पढ़िया, यूसुफ अलैहि सलाम टुब्बी ला के बाहर आए, जुल्फां छंडियां, आसमान दा सूरज लुकन लग पे। इन्हें जुल्फां छंडियां, आसमान दा सूरज शर्मान लग पे। ये भी दरियाए नील हजरत साहब जिथे फरूक आदम ने खत सुटे, ये भी दरियाए नील 12-12 फुट पानी उछल पिया। कबो सुभान अल्लाह। एडा टोरे पर मसीह दा कोना ते अद्धी रात दा टाइम है। रब नूं आंदे पैने या अल्लाह इन्ना तेरे कोलों डर पिया आंदा है, ऐलान कर दे मैं सारे जहान नूं माफ कीता ते एक बंदे नूं माफ नहीं करना। मैं समझना जिन्नों तुसीं माफ नहीं करना उमर बिन खत्ताब दी है। की इत्थे तेरियां हजरत साहब मावा करन गियां? हो सकता है किसे ते फतवा ना लाई। ओए बुखारी च लिखिया, बुखारी च लिखिया अल्लाह आखना तुम ही अगे आ जा। ओ मदनपुरे फला फला थां ते तू राह च एक गिलास पानी दा लैके किसे मुसाफिर नूं पिलाया सी, अल्लाह जी पिलाया सी, जा तेनू भी छड्डिया। ओए तू अगे आ जा, तू जुमे दा दिन या कोई होर दिन मिसवाक ले आके रखियां मसीह ते, लोग मिसवाक मारनगे। अल्लाह जी हां जा तेनू भी छड्डिया। ओए तू भी अगे आ जा, तू आपदे मुसलमान भरा दे ऐब ते पर्दा पा दिता सी। अल्लाह जी हां जी आख्या जा तेनू भी छड्डिया। ओए तू भी अगे आ जा। ओए तू राह जांदे इधर अखां चुक मेरे वाले, ओने जन्नत आवाज़ां मार मार के देनी, ओने जन्नत आवाज़ां मार मार के देनी। ओए सुन लो, ओए फतवे लान वाले हो, सोने नबी आखिया एक बंदे कोल क़यामत वाले दिन एक बंदे कोल 70 नबियां दे अमल होए, ओ डोला खाएगा पता नहीं मेरे नाल की बन जाना है। अदल करे ते थर थर कंबन, उचियां शाना वाले, ओ फजल करे ते बख्श जामन, साडे वर्गे भी मुंह काले। नमाज पढ़ के हजरत साहब जुती पान लग्या कबूलियत दी दुआ कर। तू टुर केड़े पासे पिया फतवे लाण लई? जहन्नम ते टिकट बरतान नमाज़ां पढ़ने। ओए नमाज पढ़ के कबूलियत दी दुआ कर, तहज्जुद पढ़ के रो या अल्लाह कबूल फरमा। 22.5 लाख मुरब्बा मिला हुक्मरान मसीह दा कोना ते आंदे पैने या अल्लाह ऐलान कर दे सारे जहान नूं माफ कीता, एक नूं माफ नहीं करना। इन्ना डर पिया आंदा मैं समझना तुसां जिन्नों माफ नहीं कीता उमर बिन खत्ताब ही है। हज्जाज बिन यूसुफ ने बनाया बैतुल्लाह। हाजी राशिद साहब अल्लाह दे कम वेखो। हज्जाज दे कहन लगे नहीं अम्मी मां रो क्यों पई है? मां दी केड़ा मुंह लैके जाएगा? हज्जाज आंदे नहीं अम्मी अग दियां लाइटां बार रहियां, मैनू कोई बांह फड़ के अग च सुटे करेगी की? मां दी हज्जाज तेरे छाल मारन तो पहला
ਅੱਗ 'ਚ ਮੈਂ ਛਾਲ ਮਾਰ ਦਿਆਂਗੀ। ਹੱਜਾ ਜਾਂਦਣੀ ਅੰਮੀ ਪਿੱਛੇ ਹਟ ਜਾ, ਜਿੰਦਾ ਮੈਂ ਮੁਜਰਮਾਂ। ਤੇਰੇ ਵਰਗੀਆਂ ਲੱਖਾਂ ਵੀ ਹੋਣ ਤੇ ਤਾਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਦਾ ਈ ਮਾਂ। ਤੇਰੇ ਵਰਗੀਆਂ ਲੱਖਾਂ ਵੀ ਹੋਣ ਉਹ ਤਾਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਦਾ। ਪਿੱਛੇ ਹਟ ਜਾ। 11ਵੀਂ ਮਰਤਬਾ ਕੁਸਤੁਸ ਦੁਨੀਆ ਦਾ ਹੁਕਮਰਾਨ ਅਹਮਦ ਇਬਨ ਸੁਲਤਾਨ, ਉਹਨੇ ਬਣਾਇਆ ਬੈਤੁੱਲਾ। ਹੁਣ ਤੱਕ ਬਾਅਦ ਲਿਖੇ 11 ਮਰਤਬਾ ਬਣਾਇਆ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਜੀ ਸੁਣ ਲਓ, ਇਹ ਉਹ ਬੈਤੁੱਲਾ ਅੱਲਾ ਨੇ ਇਹਦੇ 'ਚ ਐਸੀਆਂ ਕਸ਼ਾਂ ਪਾ ਛੜੀਆਂ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਹਜ਼ਾਰਾਂ ਮੀਲ ਬੈਠੇ ਦੂਰ ਮੁਸਲਮਾਨ ਕਲਪਦੇ ਪਏ ਨੇ, ਰੋਂਦੇ ਪਏ ਨੇ। ਟੀਵੀ 'ਚ ਖਾਨੇ ਕਾਬਾ ਵੇਖ ਕੇ ਮੇਰੇ ਵਰਗੇ ਵੀ ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਕਦੀ ਲਜਾਏਗਾ। ਆਂਦੇ ਕਿਉਂ ਪਏ ਨੇ? ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम आख्या अल्लाह हुण हाथ नहीं उतां जा रहा। अल्लाह फटे ते गाडर है कोई नहीं। अल्लाह पाक फरमान लगे मेरे खलील ऐ पत्थर ते खड़ा हो जा, जिन्ना उतां जान दी लोड़ पैगी पत्थर उतां हो जाएगा, जिन्ना जान दी लोड़ पैगी पत्थर मैं तोड़ देंगा। इब्राहीम अलैहिस्सलाम उस पत्थर ते खो के बैतुल्ला बनाया। अल्लाह पाक फरमाते हैं वाज़िन फिन्नासि बिल हज। ओए खलील इस पत्थर ते खो के एक बारी मुंह करके होका ते ला दे लोगों। वाज़िन फिन्नासि बिल हज, लोगों हज वास्ते आ जाओ। अल्लाह सोने आओ सामने सफा उधर मरवा पहाड़ी। अल्लाह मेरी आवाज इत्थे रह जाएगी ना। आख्या खलील ये तेरा काम नहीं हो, एक बार होका तू ला दे, क़यामत कान वाले मुसलमान तड़पा मैं देंगा। अज हर मुसलमान और जेब च हजरत साहब जेब अंदर और जाके होटल तो चाह पीन दे पैसे भी कोनी और तांगा मक्के दियां ला के बैठे। एवें बाबा समसाम एवें नहीं कहंदा सी, एवें बाबा समसाम नहीं कहंदा सी। आंदे अल्लाह अल्लाह मुद्दत तो हो गई है सिख दयानो हुन जोगी सांग बनान नु जी कर। हाजी साहब होर मैं गल दसां, मैनू नहीं सी पहलों पता। एक दफा हज ते जाके पता लगा ओए बाबा समसाम तेरा रब नाल पता नहीं ताल्लुक केड़ा है। ओए गरीबड़ा जा बंदा होन तक ये ते सुनदे आया माड़ा जा बंदा है बाबा समसाम। अगे ते ना सुने माड़ा जा बाबा समसाम। ए दफा ये पता लगा शेख साहब बाबे समसाम दा खब्बा बाजू भी कोई नहीं सी, बाबे समसाम दा बाजू भी कोई नहीं, इको बाजू बाबे समसाम दा ते 40-45 बार आंगे एवें नहीं सी आंदा। आंदा अल्लाह मुद्दत तो हो गई है सिख दयानो हुन जोगी सांग बनान नु जी करदा। अल्लाह तेरे घर दे दवाले नस नस के अल्लाह फेरियां पान नु जी कर। जिंदा जी करदा कह दो सुभान अल्लाह। नसीबां तो बगैर गल नहीं बनती, मुकद्दरां तो बगैर गल नहीं बनती। अल्लाह तेरे घर दे दवाले नस नस के अल्लाह फेरियां पान नु जी करदा। अल्लाह तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरे दर विच रख रख सार वेख। जिथे एक नमाज दी लख बनदी अल्लाह उथे उमरां लगान नु जी करदा। लखां पाप कमा बैठा मैं हज करके हुन शर्मिंदा मंदड़े चज करके हुन पल्ला चुक के काबा दे सीने तो सीना नाल लगान नु जी कर।
ਬਾਬਾ ਸਮਸਾਮ ਸਫਾ ਤੇ ਦੌੜਿਆ ਮਰਵਾ ਵੱਲੇ ਹਾਜੀ ਦੌੜਦੇ ਆ ਰਹੇ ਸੀ ਬਾਬਾ ਵੇਂਦਾ ਆਂਦਾ ਸਫਾ ਮਰਵਾ ਤੇਰੇ ਸ਼ਾਇਰ ਨੇ ਇਹਨਾਂ ਥਾਵਾਂ ਤੇ ਮੰਗਿਆ ਏ ਸ਼ਾਇਰ ਨੇ ਅੱਲਾ ਮਹਾਜਰਾ ਵਾਂਗੂ ਅੱਲਾ ਮਹਾਜਰਾ ਵਾਂਗੂ ਬੇਸਬਰ ਦੀਆਂ ਅੱਜ ਫੇਰੀਆਂ ਪਾਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਜੀ ਕਰਦਾ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਉਹ ਸਾਵਾ ਗੁੰਬਦ ਅੱਖੀਆਂ ਵਿੱਚ ਫਿਰਦਾ ਜਿਨੇ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਠਾਰ ਦਿੱਤੀ ਮੇਰਾ ਵੀ ਠੰਡ ਪਾਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਜਿਸ ਟਾਈਮ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਜਿਸ ਟਾਈਮ ਬੈਤੁੱਲਾ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਤੇ ਅਜੀਬ ਗੱਲ ਇੱਧਰ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਵੱਲ ਜਿਹੜੇ ਗਏ ਜੀ 1 ਮਿੰਟ ਵਾਸਤੇ ਧਿਆਨ ਉੱਥੇ ਲੈ ਕੇ ਜਾਓ ਜਿਸ ਟਾਈਮ ਬੰਦਾ 에ਅਰਪੋਰਟ ਤੇ ਆਪਦਾ ਲਿਬਾਸ ਲਾਉਂਦਾ ਕਫਨ ਪਾ ਲੈਂਦਾ ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆ ਤੇ ਇੱਥੇ ਹੀ ਬਦਲ ਜਿਸ ਟਾਈਮ ਬੰਦਾ ਇਹਿਰਾਮ ਪਾਉਂਦਾ ਅੱਲਾਹੁਮਾ ਲੱਬੈਕ ਲਿਲ ਉਮਰਾ मैं हाजिर हो रहा हूं शेख साहब एक अल्लाह वाला जा रहे सी खाना काबा बंदियां दे सी लब्बैक ओ नहीं सी आंदा उन्हां क्या हो तू नहीं बोलदा आंदा मैं किवें बोलना मैनू शर्म पे आंदी मैं जवाखा मैं आ रहा जिंदा कार ओ जवाखे नाम ही ते मेरे पल्ले ही कुछ नहीं रहना मैनू पता है मेरिया करतूतां दा हजरत साहब ओए नाराज नहीं होना बस मैं जान लगा ओंदा साडे ते तां तुसां सुनिया ओंदी अखां भी साडे ते एहसान हथ भी एहसान हाँ जी बिल्कुल एहसान ओंदे कन भी साडे एहसान और साडे कन भी ओंदा साडे ते एहसान मन लो ओने सेध दित्ती ये भी साडे ते एहसान ओए सुन लो ओंदे सारे एहसान एक पास ਉਹਦਾ ਸਾਡੇ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਇਹਸਾਨ ਹੈ ਉਹਨੇ ਸਾਡੇ ਆਬਾਂ ਤੇ ਪਰਦੇ ਪਾ ਦਿੱਤੇ ਨੇ ਜੇ ਕਿਤੇ ਸਾਡੇ ਐਬ ਅੱਲਾ ਖੋਲ ਦੇ ਸਾਡੇ ਪਿੱਛੇ ਤਾਂ ਕਿਸੇ ਜੁਮਾ ਹੀ ਨਹੀਂ ਪੜਨਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਐਬ ਖੋਲ ਦੇ ਸਾਡੇ ਪਿੱਛੇ ਤਾਂ ਕਿਸੇ ਨਮਾਜ਼ ਹੀ ਨਹੀਂ ਪੜਨੀ ਅੱਲਾ ਸਾਡੇ ਐਬ ਖੋਲ ਦੇ ਓਏ ਪੁੱਤਰ ਨੇ ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਓਏ ਪਿਓ ਨੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਧੀ ਨੇ ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਓਏ ਮਾਂ ਨੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਅੱਲਾ ਜੇ ਸਾਡੇ ਇੱਥੇ ਲਿਖ ਦੇ ਅੱਲਾ ਇੱਥੇ ਐਬ ਲਿਖ ਦੇ ਤੇ ਭਰਾ ਨੇ ਭਰਾ ਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਹੋ ਬਹਿਣਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਉਹ ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਉੱਚੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਪੜੀਏ ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਨਾਰੇ ਮਾਰੀਏ ਇੱਧਰ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਵੱਲੇ ਸਾਹਮਣੇ ਟਾਈਮ ਲੱਗਾ ਹਰ ਬੰਦਾ ਟਾਈਮ ਵੱਲੇ ਵੇਖੇ ਓਏ ਘੰਟਿਆਂ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ 1 ਮਿੰਟ ਅੰਦਰ ਹਰ ਬੰਦਾ 1 ਮਿੰਟ ਅੰਦਰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਤੋਲ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਪੱਲੇ ਕੀ हर बंदे नूं पता है मेरिया करतूतां की ने हर बंदे नूं पता है मेरा बचपन किवें गुजरिया है हर बंदे नूं पता है मेरी जवानी किवें गुजरदी पई हर बंदे नूं पता है मैं 70 साल की पाप कीते ओंदा साडे ते भी बड़ा वड्डा एहसान ओने साडे आबां ते पर्दे पा दिते बाबा समसाम जिस टाइम इहराम पा के साडे बाबे समसाम ने खाना काबा च पैर रखिया चीखा मारियां बाबा समसाम रो के चीखा मार के आंदा अल्लाह अपने बुए विच बह के अल्लाह अज रो लैन दे और तुसीं भी जाओ ए लफ्ज लिख के लै जाओ पंजाबी च ही कह देना इवें तरला मारिया जे आख्या जे पापी आ गया अपने बुए विच बह के अल्लाह अज रो लैन दे काला अमल नाम
जवां थी तो लैन दे अल्लाह सम साम दा मुंह काला ऐ दिल काला ऐ दफ्तर काला चुकिया अल्लाह मैं ते कर कर बदियां हदों टपिया हुन जरा मुल्तज़म दे लागे हो लैन दे अपने बुए विच बैठ के अल्लाह रो लैन दे ओए फैसलाबादियां जे बाबा जी शमशान अन करके मुकाम इब्राहिम दे सामने दो रगतां पड़ियां सलाम फेरिया खाना काबा नूं वेख के आखिया ठीक है मैं तेरे घर विच फबदा नहीं अल्लाह ठीक है मैं तेरे बुए च फबदा नहीं आ जाके आखी अल्लाह ठीक है मैं तेरे बुए च फबदा नहीं सदीकी साहब इवें कहना जी अल्लाह ठीक है मैं तेरे घर विच फबदा नहीं तेरा सजदा तेनों लायक ओ मेरा सजदा भी नहीं उन पापी आ जो गया उन फजलों ना चिड़की एवें मोदा सीधा हो लैन दे अपने बुए विच बैठ के अल्लाह रो लैन दे साडे बाबा जी तवाफ करदियां करदियां लब्बैक पढ़ लो लब्बैक अल्लाह तैनूं उत्थे लिजा के पढ़ा दे कह दियो लब्बैक बार वाले भी आखो लब्बैक अल्लाहुम्मा लब्बैक हजरत साहब जिस वक्त हाजी साहब 8 जुल्हज्जा नूं जदों सुबह दी नमाज पढ़ के अन करके होटल तो बाहर मैं चाती मारी ते मक्के दे बाजारां च लब्बैक दी सदा गूंजदी पई सी पूरा मक्का गूंज रहा सी लब्बैक तुसीं भी पढ़ लो लब्बैक लब्बैक बाबा शमशान आंदा लब्बैक हजार वारी लब्बैक किरदेगार साईं कर कर गुनाह काला मुंह होया शर्मसार साईं बाबा शमशान आंदा अल्लाह अगे गया शेर भी खामदा नहीं बाबा शमशान आंदा पे अल्लाह अगे डिगया शेर भी खामदा नहीं तू ते आप सत्तार गफार साईं बाबे शमशान ने लब्बैक पढ़दे हाथ खाने काबा दी दलीज नूं पै गया कहो सुभान अल्लाह सिद्दीकी साहब एक मैं 22-23 साल दे नौजवान नूं वेखे आप वेखे खाना काबा दी दलीज नूं चंबड़ के उच्ची उच्ची कह रहा सी अल्लाह जे तेनू मनान ली ऐस तो अगे थां है दस मैं उत्थे भी चला जाना एक वाहिद थां बैतुल्ला इत्थे दुआ तुसीं मंगनी पहले झाती बार मारनी कोई बंदा ते नहीं वेंदा असीं उच्ची बोलना शर्माउना एक वाहिद बैतुल्ला सदीकी साहब तुसां पता नहीं मंदिर वेख्या कि नहीं वेख्या मैं बड़ियां बड़ियां सोहणियां दाड़ियां वाले खाना काबा नाल दाड़ियां रड़दे ते माफियां मंगदे वेखे बड़ियां बड़ियां सोहणियां दाड़ियां वाले खाना काबा नाल दाड़ियां मलदे चीखा मारदे वेखे खाना काबा दे नाल दलीज नूं बाबे शमशान ने हथ पाया खो गए रो पे आंदे ने अल्लाह तेरा बोवा छड़ किथे जावां मेरे मालका दस मालका अब तेरा बोवा छड़ किथे जावां मेरे मालका ओए मेरा कोई नहीं हो तेरे बिना सच्चे खालका रद्दी ना तुरकारी लागे हो लो तुसी भी जाओ ते जाके आखना ओए तुसी माशाअल्लाह ओए ताजर बैठे हो ओए पैसे वाले बैठे हो तुहाडे बुए ते चला जा सिद्दीकी साहब चले जान जाके कह देन हाजी साहब यार फलानी गलती मेरे कोलों हो गई मैं तुहाडे बुए ते आ गया माफ कर दियो तुसां कहना यार जा चल के बुए ते आ गया जा छड़िया ओ ते आप आंदे आ गए मेरे बुए ते जा मम्मी छड़िया आज हो गए ते जाके तरला एवें मारिया जे आख्या जे तेरा बुआ छड़ किथे जावां मेरे मालका मेरा कोई नहीं हो तेरे बिना सच्चे खालका
اللہ ردینا ترکاری لاگے ہو لین دے اپنے بوے وچ بہ کے اللہ رو لین دے حضرت جی سن لو مکہ پاک اندر کیڑیاں کیڑیاں چیزاں نے توجہ میرے والے کر لو بس میں 15 منٹاں اندر 10-15 منٹاں اندر گل مکا دینی مکہ پاک اندر کلا بیت اللہ نہیں مکہ پاک اندر ایک حضرت صاحب ایک پتھر ہے جھیندا نا حجر اسود جنتی پتھر ہے آدم دے پتراں دے دھیاں دے گناہ اے چوس چوس کے ہن کالا ہویا پہ قیامت والا دن ہوئے گا اللہ پاک حجر اسود اس پتھر نو اللہ دو اکھاں دے گا کہو سبحان اللہ اے محشر دے میدان چم اے سیان لے گا اللہ سونے اونے مینوں بوسا دیتا سی اونے اشارہ کیتا سی اے سفارشاں کرے گا اے او پتھر حضرت جی جلدی پتھر جنوں میرے پاک محمد بھی بوسے دین دے رہے حجر اسود تو بعد اس مکہ پاک اندر ایک اور بھی چیز اس مکے اندر ایک پانی دا کنواں او پانی چلدا پیا جیندا نا زمزم دا پانی اے پانی کیڑا ہے ادھر تک میرے والے ابراہیم علیہ السلام ساڈی ماں ہاجرہ نو لیا اسماعیل نو لیا او چھڑ دیتا ہے مکہ پاک اندر جتھے بیت اللہ ایم دے نال ان کر کے بٹھا کے ابراہیم علیہ السلام پیچھے مڑے ہاتھ چوک کے دعا منگی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سونے آؤ بیت اللہ دے کول جانور کا اسماعیل چھڑ کے جا رہے ہم پانی ختم ستو ختم ساڈی ماں جی ہاجرہ ان کر کے صفا دے دوڑ لا دیتی ویکھے ہم پانی کونی ساڈی ماں نے ان کر کے دوڑ لا دیتی اور فیصلہ آبادیاں 3.5 کلومیٹر سفر بند ہے 7 چکر لان دے نال اللہ لے جائیں اچھی آمین کہہ چھڑوں ایک دفعہ صفا تو مروہ جاؤ مروہ تو صفا 7 چکر لان تو بعد 3.5 کلومیٹر یہ سفر کرنا پہنڈا ایتھے دوڑنا ہی پہنا ہے ایتھے پجنا ہی پہنا ہے ساڑی ماں نے ان کر کے دوڑ لائی مروہ تے جا کے ویکھے ہم پانی کونی پیشاں موڑ کے صفا تے پانی کونی ساڑی ماں جی دوڑی ادھر ویکھے ہم اسماعیل دے منے منے آکے پرندے بیٹھے ساڑی ماں نے سمجھے ہم انہیں لگن دیا ہے اے پرندے آکے میرے پتر نو اے چنجاں پہ مار دے ساڑی ماں نے ویکھیا تے پیران تھلوں پانی پیا چل دائے جلدی نال ساڑی ماں ہاجرہ مٹی پھڑی پتھر پھڑے روڑیاں پھڑیاں آکھیا زم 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 اے ساڑی ماں نے اصل چے زم زم دا میں نے ٹھہر جا رک جا ساڑی ماں منے منے بننا پا دیتا تے سونے نبی آکھیا اللہ میری ماں دے حال تے رہن فرما دے جے کتے میری ماں ہاجرہ بننا نہ پاندی اللہ نے زم زم دا پانی سارے مکے اندر ہی پھیلا دینا سی زمین تے 2 پانی نبی دیا ڈیاں چو چلے کہو سبحان اللہ ایک پانی ایوب علیہ السلام دے پیران تھل 18 سال تو بعد آئی صاحب بیٹھے بیٹھے پڑھ دینے سبحان اللہ پڑھو ہاں پڑھا پھر پڑھو زبان تے درد اٹھیا اتاں دیکھے یا اللہ ایک ہی بنوئے پھر پڑھیا سبحان اللہ درد یا اللہ ایک ہی بنوئے رب انی مسانی ضرورو یا اللہ سارا ماس ہڈیاں دا ٹانچہ بن گیا نہیں گھبرایا ترن تو ہی پریشان نہیں گھبرایا پتر تیاں مال ہر شے ختم نہیں گھبرایا 18 سال ہو گئے اللہ منجی تے پیاں نہیں گھبرایا آج تیرا نبی ڈولا کھا گیا ہی
ਕਿਹੜੀ ਗੱਲੋਂ ਆਈ ਜ਼ੁਬਾਨ ਵੀ ਬੰਦ ਹੋਣ ਲੱਗੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਦਰਦ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਜੇ ਜ਼ੁਬਾਨ ਬੰਦ ਹੋ ਗਈ ਤੇ ਤੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕਿਵੇਂ ਕਰਾਂਗਾ ਇਹ ਨਾ ਬੰਦ ਹੋਣ ਦੀ ਇਹ ਨਾ ਬੰਦ ਹੋਣ ਦੀ ਰੱਬੇ ਅੰਨੀ ਮਸਾਨੀ ਅਜ਼ਰਣੋ ਓਏ ਯੋ ਮੈਂ ਤੇ 18 ਸਾਲਾਂ ਦਾ ਵੇਨਾ ਪਿਆ ਮੇਰਾ ਬੰਦਾ ਕਿਦੋਂ ਬੁਲਾਵੇਗਾ ਮੈਂ ਤੇ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਆਂ ਅੱਲਾਹ ਜ਼ੁਬਾਨ ਬੰਦ ਨਾ ਹੋਣ ਦੇ ਆਖਿਆਂ ਔਰ ਕੋ ਬਿਰਜਲੀ ਕਹਾਦਾ ਅੱਡੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਾਰ ਸੋਨੇ ਅੱਲਾਹ 18 ਸਾਲ ਦੀਆਂ ਅੱਡੀਆਂ ਹੀ ਮਾਰਨਾ 18 ਵਰੇ ਲੰਘ ਗਏ ਮੈਂ ਤੇ ਅੱਡੀਆਂ ਹੀ ਮਾਰਨਾ ਪਿਆ ਅੱਲਾ ਆਖਿਆ ਮੇਰੇ ਆਇਓ ਅੱਗੇ ਅੱਡੀਆਂ ਮਾਰਦਾ ਰਿਹਾ ਬਿਮਾਰੀ ਪਾਰੋਂ ਅੱਜ ਅੱਡੀ ਮਾਰ ਦੇ ਮੇਰੇ ਹੁਕਮ ਨਾਲ ਥੱਲੋਂ ਪਾਣੀ ਚੱਲੇਗਾ ਓਏ ਉਹ ਵੀ ਪਾਣੀ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਡੀਆਂ ਥੱਲੋਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਿਫਾ ਤੇ ਜ਼ਮਜ਼ਮ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਿਫਾ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੜਾ ਜ਼ਮਜ਼ਮ ਪੀਣਾ ਕਿਵੇਂ ਪਤਾ ਜੇ ਗਲਾਸ ਚ ਲੈ ਕੇ ਨਾ ਪਾਣੀ ਇੱਧਰ ਵੇਖੋ ਆਹ ਤਰੀਕਾ ਜੇ ਜ਼ਮਜ਼ਮ ਤੇ ਇਹਦੇ ਬਾਰੇ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਜਰਾ ਹੱਥੀਂ ਫੜ ਕੇ ਜਿਹੜੀ ਨੀਅਤ ਨਾਲ ਜ਼ਮਜ਼ਮ ਪੀਵੋਗੇ ਅੱਲਾ ਉਹ ਨੇਕ ਖਾਸ਼ ਪੂਰੀ ਫਰਮਾ ਦੇ जरा भी नेक इरादा आएगा जमजम हाथे पकड़ के अल्लाह मैं मुसाफिर दुआ दे रहा ऐसे 2026 दे विच ए जिन्ने बैठे ने अल्लाह खाना काबा दे सामने खड़ा करके जमजम हाथी पकड़ा के अल्लाह ओथे दुआ नसीब फरमा दे जिन्ने पीने होते क्या दे जी हफीज साहब सुबह जाते पे ने उन्हें क्या दसना तो मैं भी नहीं सी पर मैं दस देना मैं भी ना अज जाना सी अज ही पर मेरी याद जलसा सी मैं इन लगा के ना एवं 5-6 दिन बाद मैं भी जा रहा परेशान ना हो इंशाअल्लाह अल्लाह जिन बलाल है जम जमदा पानी लवी गल मुक चली क्या दो सुभान अल्लाह जम पढ़ लो सारे जम जमदा पानी पढ़ो पढ़ो जम जमदा पानी ओए जिंद मक्कियों तो वार दे यारो एवें भी ते जानी लभी बार वाले पढ़ो जम जमदा पानी जम जमदा पानी ओए जिंद मदीने तो वार दे यारो एवें भी ते जानी जम जमदा पानी ते अल्लाह तेरे घर दे दवाले कुम ना पढ़ो इंशाअल्लाह तेरे घर दे दवाले तुम नाए हजरे असवद नो असा रज रज चुमनाए अल्लाह सदीकी साहब दे नाल तुहानू इकट्ठियां नू मक्का मदीना विखा दे अल्लाह ताला मक्का मदीना विखा दे इन उधर मैनू कमरे च ना आख्या शेर सुना इन्हें मैनू 1000 मिल दिता है वेख लो इन्ना वेख लो माशाअल्लाह उधर कमरे च बैठ अल्लाह मेरे यार दी मोहब्बत कबूल फरमा ले अल्लाह ताला मक्का में माशाअल्लाह अल्लाह ताला कारी साहब नु अल्लाह इन्हां दी आवाज अंदर इमाम महदी वाली तहसील पैदा फरमा दे उच्ची कह छड्डो आमीन अल्लाह सानू मक्का मदीना बार बार विखा दे बाबा जी समसामना गड्डी च बह गए मक्क्यों जा रहा सी मदीने ते बाबा जी सौ गए बंदे बाबा उठ मदीना आ गया ही बाबा साहब उठे आखा मलदा मलदा किथे उन्हें गया आओ बाबा जी आंदे ने जिदों कंधा दिसन मदीने दियां तैवा सारियां ठर दियां सीने दियां
ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਤੂੰ ਸੁੱਤਾ ਰਹਿ ਗਿਆ ਮਦੀਨਾ ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਬਾਬਾ ਆਂਦਾ ਜਦੋਂ ਕੰਧਾਂ ਦਿਸਣ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਤੈਵਾਂ ਸਾਰੀਆਂ ਠਰਦੀਆਂ ਸੀਨੇ ਦੀਆਂ ਐ ਦਿਲੋਂ ਹਸਦ ਤੇ ਬੁਗਜ਼ ਤੇ ਕੀਨੇ ਦੀਆਂ ਵਾਵਾ ਰਗੜ ਮਜਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਹਰ ਪਾਪੀ ਦਿਲ ਦੀਆਂ ਧੋ ਕੇ ਪਈਆਂ ਖੂਬ ਸਫਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਓਏ ਫੈਸਲਾਬਾਦੀਆ ਓਏ ਜਦੋਂ ਰੋਜ਼ਾਏ ਅਤਹਰ ਐ ਨਜ਼ਰ ਪਵੇ ਐਸਾ ਦਿਲ ਬੇਸਬਰ ਨੂੰ ਸਬਰ ਪਵੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਉੱਚੀ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਪਏ ਛੇਤੀ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਣੀ ਬੋਲੋ ਕਿਹੜੇ ਸ਼ਹਿਰ ਅੰਦਰ ਬੋਲੋ ਬਲਾ ਮੱਕਾ ਪਾਕ ਅੰਦਰ ਹੋਰ ਕੀ ਹੈ ਮੱਕੇ ਵੇਖੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕੱਲਾ ਹਜਰੇ ਅਸਵਦ ਨਹੀਂ ਜ਼ਮਜ਼ਮ ਨਹੀਂ ਹੋਰ ਕੀ ਮੱਕਾ ਸ਼ਹਿਰ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਉਹ ਮੱਕਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਜਿੱਥੇ ਅਰਫਾਤ ਦਾ ਮੈਦਾਨ ਹੈ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ पूरा साल अल्लाह पाक तहज्जुद दे टाइम अल्लाह पहले आसमान ते आंदे ने फैसलाबादियां मक्का शहर अल्लाह दी जमीन ते ओ मक्का शहर है इहदे अंदर एक मैदान है जिंदा ना अरफात दा मैदान है सोने नबी आखे अल्लाह पाक जिस दिन हाजी इहराम पा के ना अरफात दे मैदान च पहुंचे होंदे ने उस टाइम अल्लाह आसमान तो झाती मारदा जमीन वाले अल्लाह झाती पांदे ने अरफात दे मैदान च इजाज मिलिया ते मक्के नु अल्लाह झाती पांदे ने अरफात दे मैदान च अल्लाह दी तरफों आवाज आंदी अल्लाह दा जिन्ने आए जी अरफात दे मैदान च सारियां नु मुआफ फरमा दिते हजरत जी अरफात दा मैदान मक्का पाक अंदर इधर अखां चौक मेरे वाले ए मक्के शहर अंदर होर की ए मक्के शहर अंदर नाम हजरत साहब मेरे पाक मोहम्मद पैदा होए ए मक्का शहर अल्लाह पाक दी जमीन ते ओ मक्का शहर जिथे हज पढ़िया जांदा है ए मक्का शहर अल्लाह दी जमीन ते ओ मक्का शहर जिथे तवाफ होंदा है दुनिया दे किसे कोने ते भी तवाफ नहीं होंदा इजाज़ मिलिया ते मक्के शहर नु ए मक्का शहर अल्लाह पाक दी जमीन ते ओ मक्का शहर इधर तक ए मक्का ओ शहर जिथे 300 अल्लाह दा नबी आराम पिया करदा है हजरत साहब एक नबी नहीं 300 नबी मक्के शहर अंदर आराम करन दे ओ मक्का शहर एक रवायत के मुताबिक इथे माशर दा मैदान बर्पा होना है ओ मक्का शहर हजरत जी होन तक तुसी सुनते आए हो मसले इब्राहिम अलैहिस्सलाम ने बैतुल्ला बना के दुआ मंगी अल्लाह इमाम ले आम हजरत साहब इधर देखो मेरे वाले आदम अलैहिस्सलाम ने सब तो पहले खाना काबा बना के भला की दुआ मंगी सी इधर वेख मैं दसना खाना काबा आदम अलैहिस्सलाम बना के कह लगे अल्लाह मैं तेरा नबी एक दुआ मंगन लगा हाँ मेरे आदम बोल की आखना अल्लाह सोने मेरी ये दुआ है क़यामत तक जरा मेरा उम्मती जरा मेरा बेटा बेटी इत्थे आए खाना काबा अंदर ओनू मुआफ फरमा दी अल्लाह आख्या मेरे आदम जा तेरी दुआ मैं मान ली जा तेरी दुआ कबूल होगी ओए जाओ ओए कमेटियां पा के जाओ उधारे पैसे फड़ के जाओ एक बार जरूर खाना काबा वेख के आओ एक झलक पैगी रब्बे मुहम्मद दी कसम सारे पैसे भुल जाएंगे खाना काबा ते एक नजर पैगी बड़े बड़े गुनाह मुआफ हो जाते ओए बैतुल्ला बाबा जी समसाम बस गल मुक चली वापस आन लगे वीजा मुक गया बाबे समसाम दा टिकटा खत्म वीजा खत्म हुन दाढ़ी वेखी ते चिट्टी हड्डियां कमजोर वीजा फड़ के सामने वीजा वेखिया कदी बैतुल्ला वाले उत्थे फिर दुआ मंगी पता की आखिया आंदे ने अल्लाह शायद हुन मैथों
بابے سمسام دی آخری دعا سی اللہ شاہد ہن میں تو بابے سمسام نے آکھیا سی آندے سی اللہ شاہد ہن میں تو جرا یا اللہ کڑیں دے پیسے چھتی مدینے لے جائیں آندے نے اللہ شاہد ہن میں تو اے بابے سمسام آکھے آندے نے اللہ شاہد ہن میں تو آیا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اللہ جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میں تو منایا نہیں جانا اللہ جدوں ویندائے کر دے حج دی بابے سمسام آکھے اللہ جدوں ویندائے کر دے حج دی تیاری اگوں کھمب لواں کس دے تے ماراں اڈاری اینو ریج مکے مدینے دی باری ولاواں کیویں میتھوں ولایا نہیں جانا اللہ پہ سمسام تے ایک احسان کر دے میرے مکے مدینے رہن دے التزام کر دے ایک میں نے بندے گال سنائی پکے بندے آئی صاحب حرم چے بیٹھے ہیں کہنے لگے کسے میں نے سعودی بابے گال سنائی او بندہ کہنے لگا کہ ایک دفعہ علامہ صاحب نا مکیوں جان بوجھ کے ٹور کے مدینے آئے سی کہ میرے پاک محمد ٹور کے مکے مدینے آئے سی علامہ احسان لے ظہیر دے بارے کہنے لگا پکی گل لے کہ علامہ صاحب جان بوجھ کے پتہ نہیں کنے دن لا کے مکیوں ٹور کے مدینے آئے کہ میرے پاک محمد دی سنت عمل ہو اور جنوں پیارے مکے نال مدینے نال ادھر ویکھو میرے والے لازمی جاؤ نبی پاک آکھیا تابعو بین الحج والعمرہ بار بار پیدر پہ حج عمرے کرو گناہ میں چڑھ جان گے غربت ختم ہو جائے گی گناہ میں چڑھ جان گے غریبی ختم ہوئے گی نبی پاک آکھے ہیں ایتھے عمر لانگیے کوٹھے پاندیاں مکان لینٹر پاندیاں تیاں پتر ویاں دیاں بابا جائے نا گوڑیاں تو رہا گٹیاں تو رہا ہن بابا عمرہ کر رہا اس ٹائم پھر ثواب تے ملتا ہے پر سواد کو نہیں پچھلے پارے ثواب پورا ملتا ہے میں کون آکھن والا ثواب تا پورا ملنا ہے پر سواد کو نہیں کو بابا اوتھے بیٹھا ہے اتنے دیکھے نا پہلا میرا ہوٹل کی تھی بابا پریشان ہے پتہ نہیں جانا کیڑے پاسے اس کر کے نا جے بابے نو کلنا جے منڈیو آپ نال جاؤ تے لازمن خانہ کعبہ ویکھ کے آؤ لازمن بیت اللہ ویکھو دینے جے اوے چلو یار قبا چلیے صافی اگلی جا ملیے پلا کیوں اوتھے نفل وی عمر آئے ہر شہر یالیے مکے تے مدینے دی کیا بات نرالیے فرمایا المدینہ تو کلکیر مدینہ پٹھی دی منیندے مدینے آکے رہو مصیبتاں پریشانیاں آن گیاں میرا مدینہ گناہ چوس لائے گا مدینہ بھی عظمت والا ہے مکہ بھی عظمت والا ہے مدینہ مکہ بیت اللہ مدینہ محمد الرسول اللہ مکہ بھی قرآن آیا ہے مدینہ بھی قرآن آیا ہے مکہ جنت المال ہے جتھے ساڑی پہلی ماں اماں جی اختجاد القبرہ دفن مدینہ جنت البقی جتھے ساڑی ماں اماں جی عائشہ صدیقہ دفن جتھے ساڑی ماں سیدہ فاطمہ تو زہرا دفن حضرت حسن دفن او پیرا لگ گئے اوتھے شرطے کھڑے نے ایک اندی قبر پا کے اے
حضرت عثمان دی قبر پاک ہے۔ مدینہ بھی عظمت والا ہے، مکہ بھی عظمت والا ہے، مکے بھی قرآن آیا ہے، مدینے بھی قرآن آیا ہے، مکے بھی ملائکہ دے پہرے، مدینے بھی ملائکہ دے پہرے۔ دجال مکے بھی نہیں آئے گا، دجال مدینے بھی نہیں آئے گا۔ اللہ تعالیٰ سانو بار بار مکہ مدینہ وخا دیں۔ جنہ کو پیسے نہیں، اللہ تو مسبب الاسباب ہیں، اللہ کوئی بہانہ بنا کے۔ اللہ مولانا شریف صاحب الہ آبادی کو رحمت اللہ علیہ کہنے لگے کہ بندہ سی، وہ بڑی دعا منگے، یا اللہ میں مکہ مدینہ وخا دے۔ ان کو پیسے کوئی نہیں سی۔ انہیں ایک دن خواب آیا تے آندہ ہے کسی آپ دے مولوی صاحب نے، مولوی جی میں خواب اندر نہ اپنی مسیطے نماز پڑھنا پہ ہاں، اپنی سامنے دیوار ڈگ پئی۔ خواب اندر ہر بندے اگے آدھا خواب سا بیان نہیں کرنا، یہ مسئلہ دھیان نہ سن۔ ہر بندے اگے آدھا خواب بیان نہیں کرنا۔ ہر مولوی میرے ورگا خواباں دی تعبیر نہیں جاندا جی۔ خواب چنگا آوے کسے صاحب علم جنہوں خواباں دی تعبیر دا پتہ ہے ان دے سامنے خواب بیان کرو۔ جے کسے میرے ورگے مولوی نے ایویں جا ٹول لایا، ایویں خواب دی تعبیر کولو بنا کے ٹھوک دیتی، حدیث پاک کے جویں خواب دی تعبیر ہوئے گی اللہ اومی کر دے گا۔ خواب جے برا خواب 3 باری اعوذ باللہ پڑھ کے تھکو آپ دے سینے تے خواب جد اثر ختم ہو جائے گا۔ لیکن کسے خواب دے دسنی تے کسے دنا صاحب علم یوسف علیہ السلام نے کیا میں خواب جے ویکھیا روٹیاں میرے کول نے، پرندے چنجا مار دے پے نے، فرمایا تو پھانسی لگیں گا۔ انہیں ہاں میں تے ہسنا پیا تھا، ہاں فرمایا تو ہس پویں رو، جویں میں کہہ دیتا رب نے ایویں کر دینا ہے۔ اس واسطے خواب آوے کسی دھنا بندے کولوں صاحب علم کولوں تعبیر پوچھو۔ انہیں کہا مولانا میں نماز پڑھ رہا ہوں، پہلی صاحب چین اپنی دیوار مسیح دی اگاؤں جا پئی، ان دی تعبیر کی ہے؟ مولانا صاحب فرمان لگے پائی ان دی تعبیر ہے آبی تو مکہ مدینہ دیکھے۔ انہیں کہا مولوی جی میرے کول دا شاہی کو نہیں۔ انہیں کہا میں نے شاہدہ نہیں پتا، تو تعبیر پوچھی میں دس دیتی۔ اونا حاج دا موسم سی، کوئی علاقے دا چودھری سردار حائتے جان لگا تے وہ فوت ہو گیا۔ انہیں اللہ بھی بندہ لبو جرا حائتے جائے ابے دی تھان تھا، انہیں او جرا بابا بڑا نیک انہوں کر لو جنہوں خواب آیا۔ مطلب ہے اللہ مسبب الاسباب ہے، اللہ بہانہ بنا دیندہ ہے۔ آپ دے پاسپورٹ تیار رکھو، 24 گھنٹے تیار رہو، پتہ نہیں کدوں بلاوا آ جائے۔ اللہ سنوں بار بار مکہ مدینہ وخا دے جی۔ اللہ تعالیٰ سنوں بار بار مکہ مدینہ وخا دے۔ اللہ بار بار ہر مہین دیاں زیادہ نصیب فرما دے۔ ہن دعا کران گے صدیقی صاحب، میں پتہ ہے جی ماشاءاللہ جی دعا صدیقی صاحب کران گے۔ دعا تو پہلے ایک بچہ شعر پڑھے گا۔ اچھا طالب علم ہے، اینا طالب علم انہوں نے ایسی ایڈا کو بچہ ہی دی ماں چھڑ گئی سی، ایڈا کو بچہ سی، سارا پیار کرنا بچہ بعد 2 شعر پڑھے گا، پھر دعا اس بعد دعا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کا دل چاہتا ہے۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کا دل چاہتا ہے۔ وہ سونے سے کنکر، وہ چاندی سی مٹی، وہ سونے سے کنکر، وہ چاندی سی مٹی، نظر میں بسانے کا دل چاہتا ہے۔
وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہیں گھر بنانے کا دل چاہتا ہے جو پوچھا نبی نے کہ کچھ گھر بچھوڑا تو صدیق اکبر کے ہونٹوں پہ آیا جو پوچھا نبی نے کہ کچھ گھر بچھوڑا تو صدیق اکبر کے ہونٹوں پہ آیا وہاں مال و دولت کی کیا ہے ضرورت جہاں دل لٹانے کا دل چاہتا ہے وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہیں گھر بنانے کا دل چاہتا ہے اللہ تعالیٰ دا بہت ہی شکر ہے الحمدللہ تسی تشریف فرماؤ اور بہت ہی پیارے خطابات سن چکے ہو میں دعا کرنا جتنے بھی تسی احباب بیٹھے ہو اللہ پاک توڑا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے میں انشاءاللہ دعا کرانگا جتنے بیمار نے دعا کرو اللہ پاک صحت والی زندگی دے جتنے مقروض نے اللہ کردے دور فرمائے اور اللہ پاک تانوں سارے نو مکے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے سارے ساتھی دعا کرو اور بڑا ہی شاندار پروگرام ہویا ہے اللہ پاک یہ اپنی بارگاہ اندر قبول فرمائے آج صاحب کہہ رہے ہیں بھی ایک دو چلو شعر سنا دینے تو سنوا سے تیار ہو ایک اور ایک گاج کیا کو سبحان اللہ چمکدا مکھڑا تے زلفاں کالیاں ماشاءاللہ میں نے یہ بھی بڑی خوشی ہے انتظامیہ پوری دا میں مشکور ہاں سپیکر بہت پیارا کر دیتا ہے ماشاءاللہ انہوں نے محنت کیتی ہے یقین جانو سپیکر دی وجہ تو میں بڑا پریشان تھا پچھلے جمعے تے میں تمام انتظامیہ دا مشکور ہاں اللہ پاک تمام صحت والی زندگی دے جتنے بھی انتظامیہ بعد حاجی اشرف صاحب طاہر طیب صاحب یاسین صاحب جتنے بھی جنہ دے میں نام نئے بھی لے چکیا اللہ پاک تمام صحت والی زندگی دے تے اللہ ساڑھے سپیکر میں ہی رکھے اچھی آنکھو آمین چمکدا مکھڑا تے زلفاں کالیاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں میں توڑا عبدہ خطیبہ ہونتے آکو سبحان اللہ چمکدا میرے خیال جمعہ بھی آج ہی نہ پڑھا دی ایک اور ایک گاج کیا کو سبحان اللہ ماشاءاللہ بغوی صاحب نے ایڈے ایڈے میٹھے پیارے شعر سنائے نے یقین جانو اللہ پاک ایسے سال تھانو مکہ مدینہ بخائے یہ میرے خیال بھی اس مسجد پہلی دفعہ ہے ماشاءاللہ تے بڑا پیارا خطاب ہویا ہے اللہ پاک کے نانو صحت والی زندگی دے اللہ نظر بات تو بچائے چمکدا مکھڑا تے زلفاں کالی ایک بری سارے پڑھو ہاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں
اور بڑا پیارا جملہ موسیٰ دی معراج ہوئی دور تے موسیٰ دی معراج ہوئی دور تے موسیٰ دی معراج ہوئی دور تے سونے نو رب کول واجاں ماریاں اللہ پاک بابا جی نو صحت والی زندگی دے اللہ پاک انہوں سلامت رکھے ماشاءاللہ بڑے جاندار نعرے مار دینے تسی بھی آکھو سبحان اللہ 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 کیوں دور دور رہنائے نہیں کول میرے بینائے تائیں تے جن مکھنا تو برا مینوں کہنائے آرولا مکا دیوا ایڈا جاندار جملہ ہے جدو میں اشارہ کرا ہتھاں نوں چک کے کہنا سبحان اللہ ایک باری کہو سبحان اللہ آرولا مکا دیوا ڈالے ٹاکی اجلا دیوا آرولا مکا دیوا نالے ٹاکی اجلا دیوا جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار ایک باری آنکھو سبحان اللہ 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 او کڈا سونا لگدا جے نام علی دا جڑے جڑے علی نو مانتے نے ہاتھ چوکیا کو سبحان اللہ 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 او کڈا سونا لگدا جے نام علی دا او کڈا پیارا لگدا جے نام علی دا او منکر کی جانے مقام علی دا اللہ خیبر اللہ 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 پائی نوی سلامت رکھے ماشاءاللہ اللہ اللہ ہونے دا مطلب ہے نہیں تسی سارے نعرے لان لاتا ہیں ایک بری گاج کیا کو سبحان اللہ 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 او کڈا سونا لگدا جے نام علی دا او کڈا پیارا لگدا جے نام علی دا او منکر کی جانے مقام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بنگی کی جانے مقام علی دا او چرسی کی جانے مقام علی دا اے مومن پوچانے مقام علی دا اللہ اللہ ایک میرے پائی عبدالحفیظ دی فرمائش ہوندی ہر باری اللہ پاک انہاں نوں صحیح سلامت لے کے جائے تے بار بار مکے دیاں زیارتاں نصیب فرمائے انہاں دی فرمائش ہوندی وہ بھی پوری کر دیا کہ سونے دی صفتو سنا کر دے پیا سونے دی صفتو سونے دیاں صفتہ ہو رہی ہیں نے کہ نہیں ہو رہی ہیں سونے دی صفتو سنا کر دے پیا سونے دی صفتو سنا کر دے پیا ہاتھ جو کی کہنا ہے جند جانے اس تو فیدا کر دے پیا جند جانے اس تو فیدا کر دے پیا اور بڑا پیارا جملہ حسین آکھے آسی کربل چوڑ کے حسین آکھے آسی کربل چوڑ کے حبیب آکھے آسی سولی تے چڑھ کے حسین آکھے آسی بڑا تگڑا جملہ ہے چپ نہیں رہنا حسین آکھے آسی کربل چوڑ کے کیتے جو وعدے وفا کر دے پیا
اجے نہیں اجے تسی سارے وعدہ وفا نہیں کیتا سارے ہاتھ چکنا ہے کیتے جو وعدے بابا جی یاسین صاحب تسی بھی ہاتھ چکنا ہے انشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ بولے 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 ماشاءاللہ ماشاءاللہ پائی عبدالحفیظ صاحب نے 5000 دا کھڑکنا نوٹ دیتا ماشاءاللہ اللہ پاک انہاں نو ہن ایسے سال 3-4 واری لے جائے ایسے سال 3-4 واری لے جائے اللہ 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 اور بھی کسے جانا ہے تو پائی اوپر ہے اللہ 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 پاک تو ہڈیاں محبتہ قبول فرمائے اللہ پاک تو انہوں صدا سلامت رکھے اللہ اس مسجد نو قیامت تک آباد رکھے اللہ اس مرکز نو قیامت تک آباد رکھے اللہ اتے رونقاں لگیاں رہن انشاءاللہ کہو انشاءاللہ اللہ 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 میں قربان جاواں اتے میرا کبیر پائی عامر صاحب اللہ انہوں بھی بڑی تڑپے تے کہندہ سی آپا کٹھے ہی جانا ہے انشاءاللہ اللہ سانو کٹھے ہی لے جائے اللہ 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 میں قربان جاواں گل کڑی ہوندی پئی سی کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں اور پڑھ پڑھ درود سونے آقا تے یارو بڑا پیارا جملہ ہے ذرا چس ہونا انشاءاللہ ذرا بیداری دا ثبوت دینا ہے اللہ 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 پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنی دکھان دی دوا کر دے پیاں اپنی دکھان دی دوا کر دے پیاں اپنی دکھان دی ایک وری دومیا چوکیا کو سبحان اللہ آخری آخری شعر صحابہ دی عظمت تے بیان ہون لگے نے اللہ اللہ کہانی ہو ہے اردو چنے پر نوے نوے شیر نے کہانی ہو نہیں سکتی فسانہ ہو نہیں سکتا کہانی ہو نہیں سکتی فسانہ ہو نہیں سکتا صدیق اور مصطفیٰ جیسا جرانہ ہو نہیں سکتا صدیق اور مصطفیٰ جیسا جرانہ ہو نہیں سکتا اور بڑا پیارا جملہ لٹا کے اپنا تن مندن کہا صدیق اکبر نے کہیں سبحان اللہ یہ جملے دی سمجھ آئی تو انہوں ویسے لٹا کے اپنا تن مندن کہا صدیق اکبر نے لٹا کے اپنا تن مندن کہا صدیق اکبر نے رضائے مصطفیٰ جیسا خزانہ ہو نہیں سکتا رضائے مصطفیٰ جیسا خزانہ ہو نہیں سکتا اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کر دیتا ہے نہیں او شیخ صاحب نہیں انشاءاللہ پھر سے ہی شیخ صاحب نے نہیں شیخ صاحب نے جانا ہے سفر تے اللہ پاک انہاں دا سفر بھی آسان سارے ساتھی انشاءاللہ دعا کرانگے اللہ پاک ہاں جی انشاءاللہ ایک اپنی سلانہ کانفرنس 30 اکتوبر نو ہوئے گی انشاءاللہ بابا جی یاسین صاحب دی طرفوں بھی لانے انتظامیہ دی طرفوں بھی 30 اکتوبر نو کانفرنس ہوئے گی جن دے اندر مولانا یوسف پسروری صاحب آنگے اور انشاءاللہ اور بھی دیگر احباب ہاں جی اسماعیل عتیق صاحب آنگے مولانا یوسف پسروری صاحب آنگے یا الیاس مدری صاحب ماشاءاللہ حاجی راشد صاحب نالنا یاد کروا رہے ہیں کیڑے کیڑے جی یوسف پسروری صاحب اسماعیل عتیق صاحب الیاس مدنی صاحب انشاءاللہ میں بھی انشاءاللہ مولوی میں صاحب میں بھی آواں گا انشاءاللہ تے تسی بھی آؤ گے انشاءاللہ تے اللہ پاک کے رونقاں لائی رکھے انشاءاللہ
وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے الہ العالمین ساڑے سارے اندے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ اے جتنے تیرے بندے آ کر کے بیٹھے تیرا قرآن سنیا تیرے نبی دا فرمان سنیا اللہ انہاں تمام دا ایک ایک منٹ بیٹھنا قبول فرما اللہ سانو ویر ویر بن کے رہن دی توفیق عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے میرے مالک اللہ جتنے مقروض نے اللہ تو کر دے دور فرما اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما اللہ جنہ ماپیاں کل اولاد نہیں اللہ تو نیک سالے اولاد عطا فرما اللہ جتنے بیمار نے گھراں دے اندر ہاسپٹلاں دے اندر اللہ اپنی رحمت نال انہاں نوں شفا عطا فرما اللہ ایتھے کئی ایسے دکھی بندے بیٹھے ہون گے اللہ پروگرام تے سن دے پے ہون گے اللہ لیکن پریشانیاں دے اندر مبتلا ہون گے کوئی گھریلو معاملات اندر کوئی دنیا دے مسلیاں تے رولیاں دے اندر اللہ تمام ویران دیاں پریشانیاں دور فرما اللہ میں درد دل نل دعا کرنا اللہ میری ماواں پہنا تشریف فرمانے اللہ میرے ویر بیٹھے نے اللہ ساڑیاں چولیاں نو رحمت نل بھرپور فرما اللہ سانو سارے انو مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرما اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما انو چلان والے انتظامی حباب جتنے بھی نے اللہ تمام دی زندگی اندر عمر اندر اللہ برکتاں عطا فرما اللہ میرے بھائی امین انصاری صاحب بیمار نے اللہ میں دعا کرنا اس میرے بھی نو شفا عطا فرما اللہ ایک میرے بھائی اللہ مزمل بھائی نے انہاں کو اولاد نہیں اللہ تو نیک تے سالے اولاد عطا فرما اللہ میرے بھائی عثمان دے والد محترم نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم حاجی فاروق صاحب بیمار نے دعا کرو اللہ پاک حاجی صاحب نو صحت والی برکت والی زندگی نصیب فرماؤ اور بھی جتنے احباب اللہ دنیا دے اندر اللہ بیمار نے اللہ تو انہاں نو شفا عطا فرماؤ اللہ مسلمان جتھے جتھے بھی رہ رہے نے اللہ تو اپنی رحمتاں دا نزول فرماؤ اللہ جرا ٹائم ہو گیا ہے اللہ میرا دل تے کردہ سی ایک ایک نام لے کے ذکر کردہ لیکن اللہ تیرے ساری تیرے درد فقیر بیٹھے اللہ ساری تیرے درد مغتے بیٹھے اللہ تو ساڑیاں دعاواں قبول فرما اللہ میرے ویر بھائی ہارون یاسر بغوی صاحب اللہ اتنی دور تو سفر کر کے آئے اللہ میرے ویر نو صحت والی برکت والی زندگی نصیب فرما اور بھی جڑے خطیب عدیل گرجاکی صاحب اور بھی جتنے احباب نے حصہ پایا تیرا قرآن سنایا میرے بھائی حبیب الرحمن صاحب اللہ انہاں دی والدہ نو اللہ صحت والی برکت والی زندگی نصیب فرما اور بھی جتنے بیمار نے اللہ تو تمام صحت والی زندگی نصیب فرماؤ اس مسجد امام صاحب خطیب صاحب اللہ مینو بھی امام صاحب نو بھی اللہ برکت والی صحت والی زندگی نصیب فرماؤ اللہ اس مسجد انتظامیہ بھائی طاہر صاحب حاجی اشرف صاحب اللہ انہوں صحت والی برکت والی زندگی نصیب فرماؤ تے جڑے ٹر گئے حاجی طیب صاحب اور بھی دیگر احباب جڑے اس دین دا بوٹا لگان والے اللہ تمام دی مغفرت فرماؤ اللہ تو رحیم اللہ تو کریم اللہ تو سانو معاف فرما اللہ تو سانو معاف فرما اللہ تو سانو معاف فرما اللہ سی گناہگار ہاں خطا کار ہاں اللہ تو سانو معاف فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشفی کل مریض اللہم اشفی مرضنا ومرض المسلمین اللہ میرے بھائی اسامہ صاحب اللہ نیک تے سالے بیٹا عطا فرماؤ اللہ اور بھی جنہ کل اولاد نہیں اللہ تمام نیک تے سالے اولاد عطا فرماؤ
باؤ اشرف صاحب بیمار نے اللہ میں دعا کرنا اللہ انہوں نے بھی صحت والی برکت والی زندگی نصیب فرماؤ ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار اللہ آج دا پروگرام جس بھائی نے بھی محنت کی تھی کوشش کی تھی اللہ تمام دیا محنتاں قبول فرماؤ اللہ جی تو تمام تے راضی ہو جاؤ اللہ تمام تے راضی ہو جاؤ ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین